الله حوصلو ڏي انهن کي جنهن کان اسان برداشت ناهيون ٿيندا. حق بابا حق. بابا اهڙو تعويذ ڏي جو زال منهنجو مريد ٿي وڃي. پٽ مان سچو فقير آهيان توکان ڪيترا پئسا ڦريان ان بلائن جو تعويذ ئي نه ٺهيو آ. روزيدارو الله نبي the پيارو همت نه هارو ته منهن تي ٺنڊي پاڻي the ڇٽي مارو. او موهن پل وارو جمالو او منهنجو کٽي آيو خير سان او جيڪو روڙيء واريء پل تي او جيڪو سکر واريء پل تي او جنهن جا ڏند دل بندلا او جنهن جون اکيون رب رکيون هني او جنهن جا پير پنج سير. ها حقيقت آ توسان محبت آ اها حقيقت آ توسان محبت آ اها ڊاڙ ٿو ڪونه هڻان مان. تون ملي وڃي مون کي اهڙو نصيب ڪا. جاني منهنجي ماني کاڌي آ؟ ڪونه کاڌي آ، بند ڪر مان توسان نٿي ڳالهايان. ماني گهر وارا نه ڏينس، ڪاوڙ وري اسان تي. اسان سان اهو مقابلو ڪرين. جيڪو تون وانگر واندو هجي. جنهن وٽ شينهن جهڙو جگر ۽ هر فن مولا هنر هجي. اسان جانورن جو اهو جگر نه رکندا آهيون، اسان انسانن جو جگر رکندا آهيون ۽ هر فن مولا جي خبر ناهي، ڄاڻي ٿو مولا. باقي ڳاٽ مٿي ڪري هلڻ سان ڪو مڙس ماڻهو ۽ راڄ جو راڻو ناهي ٿيندو. سر اسان ته صحيح هلندا آهيون، ها توهان کي ڏٺو آهي ائين ڳاٽ مٿي ڪري هلندا آهو. جنهن جوئي ۾ شينهن پير ڀري، اتي ڀلا گدڙ شڪار ڪيئن ڪري؟ جوئي، شينهن، گدڙ، هي خيال ڪر کڏو ڏئي ڪري نه پئين. اڙي ڇورا اهي ٻه بسترا ڪاڏي کڻي ٿو وڃين؟ ابا مهمان ٿا اچن. ڪير ٿا اچن؟ امان جو ڀاء ٿو اچي، منهنجو مامو ٿو اچي. اڙي ٽيون بسترو به کڻي وڃ، منهنجو سالو به اچي ٿو. هلو. هلو. اي ڇٽي متان ويو آهين تون منهنجي ڇو؟ ڀليو آهين يا؟ تون پائي ويو آهين منهنجي جتي يا تون جتي ٻه تون جي اهڙي ڪي ٻي جتي. تيري چنري لپٽ لپٽ ڪي پاگل مجهي بنائي پهلي سي هي تڙپ رها ٿا اور مجهي تڙپائي جاني تمنا ڪرنا اي. ٽيون ڏينهن مان پاڙيسري کان جوسر مشين وٺڻ ويم، هن چيو هتي ئي يوز ڪر. ڪلهه وري مون ڏي آيو ٻوهاري وٺڻ، مان به چيومانس هتي ئي يوز ڪر. اڙي آ يار ڪاٿي آن؟ ير گهر جا ڪم، ٻوهاري ڏئي آيم، ٿانو ڌوئي هاڻي جان ڇڏائي آ. واه ري واه رن مريد، زال تي داٻو ڪر داٻو، مون کي ڪجهه زال چوي نه، اهڙا منهن وارا چنبا هڻانس. اڙي ڌيڻا حوالن کي ڇڏ، اٿي ماني پچائي ٻارن کي اسڪول به ڇڏڻو ٿي. اٽو ڳوهي آيو آهيان، اچان ٿو. هڪڙي همراهه کي انگريزيء جو شونق ٿيو، لفظ ئي ٻه سکيو، هڪڙو ييس ٻيو نو. ٻنهين جي معنيٰ نه پئي اچيس. ٻنيء تي ويٺو ماڻهو مئو پيو، پوليس اچي وئي، چي ماڻهو تو ماريو آ؟ چي ييس.